جناب شیخ بہت لکھاری ہن، غور نال سݨو ذرا۔ دوستو، السلام علیکم۔ ہک ݙو جوڑا ایویں۔ تیݙے پیار دی تریہہ ٹٹ ٻال ݙتن، اکھ نال پلا متاں تریہہ لاوے۔ تیݙے پیار دی تریہہ ٹٹ ٻال ݙتن، اکھ نال پلا متاں تریہہ لاوے۔ تریہہ تک تاں نئیں تیݙے ہوندے ہوئے، توں سامݨے آ متاں تریہہ لاوے۔ خود ساقی بݨ مختیار دا چن، اڄ نہ شرما متاں تریہہ لاوے۔ ہے پیاس غضب دی جند جیوی، لب لب تے لا متاں تریہہ لاوے۔ واہ بھائی واہ، خوب ہے یار۔ تے کوئی ویلا رات دا ہا دلبر، تیݙی یاد ستائے ہنج بر تھئی اے۔ واہ۔ تیں خط بھیڄے کل غیریں دو، کئیں آن ݙسائے ہنج بر تھئی اے۔ واہ۔ تیݙا غیر دی آکھ تے چھوڑ ونڄݨ، بس یاد جو آئے ہنج بر تھئی اے۔ واہ۔ مختیار جیڑھے انداز دے وچ ہتھ ڈھول چھڑائے ہنج بر تھئی اے۔ واہ۔ تے توں نال آویں نئیں ݙر لڳدا، تیں پاند چھڑائے ہݨ ݙر لڳدے۔ واہ۔ توں نال آویں نئیں ݙر لڳدا، تیں پاند چھڑائے ہݨ ݙر لڳدے۔ واہ بھائی واہ۔ تیݙی تݙ جو ہئی نئی تک پوندی، آ وقت جو ڳئے ہݨ ݙر لڳدے۔ واہ۔ کوئی ویلا، کوئی واقعہ کہیں دے اڄڑݨ دا، جے کوئی سݨوائے ہݨ ݙر لڳدے۔ واہ بھائی واہ۔ مختیار ہوا دا جھولا کوئی، آ در کھڑکائے ہݨ ݙر لڳدے۔ واہ بھائی واہ۔ ہر پاسوں توڑے جھڑکاں ہن، پیا جینداں جی دی ٹھاپ اتے۔ افسوس غریبی ڳل ڳٹ ہے، گزران ہے تہوں چپ چاپ اتے۔ واہ۔ میݙے منہ تے چپ دی چھاپ جو ہے، تہوں عذر نہیں کہیں چھاپ اتے۔ واہ بھائی واہ۔ تیݙا کیا مختیار میں ساتھ ݙیواں، ہم بار میں اپݨے آپ اتے۔ واہ۔ ساݙی غربت ݙیکھ کے چھوڑ ڳئیں، نوی کئو کیتا آواز اتے۔ واہ۔ کجھ ݙیکھ تاں سہی ودا جڳ کھلدے، تیݙے نکھڑݨ دے انداز اتے۔ انداز اتے، واہ بھائی واہ۔ نئیں غربت میݙا ساتھ ݙتا، کیا ݙوہ ݙیواں ہمراز اتے۔ واہ۔ مختیار ٹرݨ توں قاصر ہے، پر چن ہے ٻہوں پرواز اتے۔ واہ بھائی واہ۔ ارشاد۔ تیݙی کاں کاں ساکوں کس لئی اے، کاں بند کر ݙے، کاں کاں کرنی۔ واہ۔ گھر چھوڑ کے ٹر پردیس ڳئن، جنہاں ساݙے سر ہئی چھاں کرنی۔ واہ۔ وت رووݨا تے ݙسکارے کیوں، جݙاں جند سڄݨاں دے ناں کرنی۔ جتھ جابر حسن دا شاہ ہووے، اتھ کیا مختیار ہے دھاں کرنی۔ واہ۔ تے کئی چھائیں کاہیں ویچ کرائیں، خوددار وپاری ہل ڳئے ہن۔ واہ۔ غربت دے خوف توں لوک کئی، غربت دے خوف توں لوک کیتاں، کیوں پالݨ ہار کوں بھل ڳئے ہن۔ واہ۔ اڄ خود غرضاں دے پیراں وچ لتڑیج ہزاراں پھل ڳئے ہن۔ مختیار کنا ہن سر ویچے، کئی ٻائیں ویچݨ تے تل ڳئے ہن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، خوب ہے۔ تے بھاویں غربت ساکوں مار مکائے، ہاسے جے جتنے تنگ نئیں ویچی۔ واہ۔ ساݙے بکھ تس دے وچ گزر ڳئے، کئی راتیں تے ݙنگ نئیں ویچی۔ واہ۔ ساکوں جے جتنے ہن تیر لڳے، تھئے زخمی انگ انگ نئیں ویچی۔ واہ۔ ٻانہہ ٻانہہ ہے پر مختیار اساں، کہیں حال دے وچ ونگ نئیں ویچی۔ واہ۔ جئیں ݙینہہ توں دور حضور تھئیں، آ ݙیکھ اکھیں چوں نیر ہسے۔ واہ۔ ہنج پل دا وقفہ نئیں ݙیندی، تیݙے پیار اچ ایں اسیر ہسے۔ واہ۔ ہاں مونجھ کنوں ہے مٹھ دے وچ، جھلے ایجھے ہجر دے تیر ہسے۔ ایویں نہ مختیار کوں جھݨکاں ݙے، تیݙے در دے یار فقیر ہسے۔ واہ بھائی واہ۔ اے غزل۔ ارشاد بھائی۔ کوئی فیصلہ کر اٹل یار جی۔ واہ۔ تیݙے ٻاجھ لنگھدا نی پل یار جی۔ واہ۔ تیݙے ٻاجھ زندگی ݙکھاں وات ہے، تھیوی جتنی جلدی توں ول یار جی۔ واہ بھائی واہ۔ توڑے سسی رلی ہے، توڑے سسی رلی ہے تھل یار جی۔ مگر مل سڳیا نی پنل یار جی۔ واہ۔ جیکر میݙے جیوݨ تے راضی ہیویں، تاں ول کوئی نشانی توں گھل یار جی۔ واہ بھائی واہ۔ ہے بے آسریاں دی تیݙے باجھ چن، کیڑھا ݙس کریندا ہے کل یار جی۔ واہ۔ توں داتا ہیں تہوں تاں اتھاں ہر کوئی، ہے محتاج تیݙا کنول یار جی۔ یار جی، واہ۔ دیوانہ زمانہ ہے تیݙا مگر، میں عاشق ہاں تیݙا اصل یار جی۔ واہ۔ ݙوہیں گھت مصلے نمازاں پڑھوں، توں غیراں دی صف اچ نہ رل یار جی۔ واہ۔ توں مختیار سوہݨا ہیں جڳ ڄاݨدے، مگر سوہݨی لکھدیں غزل یار جی۔ مہربانی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، تاڑی یار، تاڑی، تاڑی۔